ڪوڙي تاريخ پڙهي ها، ڀڄي ويا ها، پڻهين ڏٺا ها. ڀڄي ويا ها جو ناڪي جا ها، هو محمد جا يار ها. تو وارو يار ٿورئي آ، ايزي لوڊ نه موڪل ته ٻوٿ ئي ڦريو پيو اٿس. هو محمد جا يار ها، دنيا ۾ ته گڏ ها پر روزي ۾ به ڀاڪر ۾ گڏ ستا پيا اٿس. نه ٿا چئو سبحان الله، ٻئي هٿ بلند ڪري محمد جي يارن کي سلام. تڪبير شان سيدنا صديق اڪبر شان سيدنا عمر فاروق شان سيدنا عثمان ذوالنورين شان سيدنا علي المرتضيٰ. وهي ڪاندا حبيب سان محب مٺا منٺار صديق صادق صدق جو سردارين سردار عمر عدالت آگرو عثمان عزت دار قادر پنهنجي قدرت سان ڪيا ها علي سان اقرار پر زمردي جنسار حسن مير حسين ها. انتهائي لمبو چوڙو سفر ڪري سائين اسد الله صاحب جي معرفت قاري نثار احمد صاحب معرفت ڳوٺ عبدالحڪيم منگي جي اندر قاري رحيل صاحب محنت ڪئي آ ۽ ٻي جماعت محنت ڪري همت سان جذبي سان هر سال. مان ته مينهن پيا نه مان سمجهيو ته منگيا 5 سال جلسي کان توبهه ڪيون پر وهڙي وا منگيا فقير. چون ٿا جيستائين سسيء ۾ ساهه هوندو محمد جي قرآن جو واعظ ڪرائينداسين. ڏاڍيان نه ٿا جو سبحان ڇو ته قرآن برڪت اهڙي آ، قرآن کي پڙهڻ به رحمت، پڙهائڻ به رحمت، ٻڌڻ به رحمت، ٻڌائڻ به رحمت، منهنجا فقيرا قرآن جو ديدار به ثواب آ. نبي سائين فرمايو.